الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. صوم مجمرو من طلوع الفجر فجرو كوتا بوهالا نو فجر كوتا بوهالا نو صوم ميازو اسكما شينو ميلو يمطال ودفيت حتى تغرب الشمس اسكت تلك درس نو. نعم فجر سيبال دمو ሁለት አይነት ፈጅር አለ። فجر الكاذب ውሸተኛ ፈጅርና فجر الصادق የሚባል ፈጅር አለ። ሁለት ፈጅር الفجر ፈጅራን فجر الكاذب የሚባለው አድማሱ ላይ የሆነ ብርሃን ይወጣና ወደ ላይ እንደሻኛ ቀጥ ብሎ ወደ ሰማይ ይወጣል። ከዛ በኋላ ይጠፋል ይጠቁራል ማለት ነው። ይሄ ውሸተኛው ፈጅር ነው። እውነተኛው ፈጅር ደግሞ በአድማሱ ላይ ብርሃን ይወጣል። ከዛ ወደ ጎን ወደ ግራ እና ወደ ቀኝ ይዘረጋል። ሰማዩንም እያቀላ ያበራው ይሄዳል። በዛው ይነጋል ማለት ነው። ይሄ ፈጅሩል ሷዲቅ ይባላል። ይሄኛው ነው ሶላት የሚያሰግደው መብላትን የሚከለክለው እውነተኛው ማለት ነው። ፈጅሩል ካዚብ ግን እንደ ሻኛ ሰማይን ብቻ ወደ ላይ ወደ ጎን ሳይሄድ የሚበራው ከዛ ደግሞ የሚጠፋው نعم صلاة يكلكلال فجر الجنا على الدرسم صلاة فرض مالنا مبلات دمو يفقدال لذي صومنيا مجمرو كفجر بوهالانو مالنا من طلوع الفجر فجر كفجر جمرونو ما يبلو. والدليل على ذلك الذي نقر مرة جاء قول الله تعالى يا الله نقرنا وكلوا واشربوا بلو تطو الله يرزقاتكم حلال حتى اسكا غاية يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. تقولوا كرنا نجو كر اسكيل يدرس كفجر كر سبال إنه كر سايهون ما سرا سايهون كفجر يا فجر برهاننا يما توج ألا ما تقرأتو اسكيل يلا تدرس بلوتتو كذا ولا أقوموا ثم أتموا الصيام كذا صوم كتلبت إلى الليل غاية نوعي دمو إلى نعم حتى تغرب الشمس ستلك سلازي لليتو قبا مبالو مجنو لك سيقبا لليت قبا مالتنا. نعم فجر دمو يفجر برهاننا يماتا وجلما سلي كذا قتلو كان قبا مالتنا. روى مسلمون عن سمرة بن جندب رضي الله عنه يقول سمعت محمدا صلى الله عليه وسلم يقول نبي محمد عليه الصلاة والسلام سنوسا متشالو على سمرة ابن جندب رضي الله تعالى عنه لا يغرن أحدكم أن داتشر تالل نداء بلال من السحور سحور كمبلاد يا بلال يميادر جو أذن انداي كلكلو مقبون هي بلانو بلال ቀድሞ ነው አዛን ሁለት ነው የፈጅር አዛን ሁለት አዛን ነው ያለው። አንደኛ ቀድሞ ነው ገና ፈጅር الصادق ከመውጣቱ በፊት ነው የሚደረገው። ሁለት ሙአዚን ነበራቸው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም መዲና ላይ ቢላልና አብዱላህ ኢብኑ መክቱም አይነበስ የነበረው እሱ ትክክለኛ ፈጅር الصادق ሲወጣ ነው አዛን የሚለው። አስባህት ሲባል ነው ነክቷል ሲባል አዛን ያረጋል። ቢላል ግን ቀድሞ ነው አዛን የሚለው። የቢላል አዛን የቀድሞ የመጀመሪያው አዛን እንዳይታልላችሁ ከመብላት እንዳይከለክላችሁ። ወላ هذا البياض ይሄ ንጻትም እንደሻኛ ቀጥ ብሎ ወደ ሰማይ የሚያበራው فجر الكاذب ውሸተኛው ፈጅር حتى يستطير ወደ ጎን ተዘርግቶ ብርሃኑ ሰማን እያበራ በዛው የሚቀጥል እስኪሆን ድረስ። ስለዚህ ውሸተኛ ፈጅርም وكذلك የቢላል አዛንም ምግብ ከመብላት እንዳይቆጥባቸው ነው። وحكاه حماد بيده حماد ይሄን ሐዲስ ሲተረጎም ምን አለ ተርኮታል በእጁ قال يعني معترضا ወደ ጎን ብርሃኑ ሲሰፋ ወደዛ ብርሃኑ ሰማኑ ያበራ ሲሄድ فجر الصادق እስኪመጣ ድረስ ማለት ነው። روى البخاري عن ابن مسعود رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يمنعن أحدكم አንዳችሁን እንዳይከለክል أذان بلال من سحوره يبلال أذان كمجبو كسهرو أندون دايك لكل
فإنه يؤذن بلالك أذان ميادرقو أو قال ينادي ويسلم ميتارو ليرجع قائمكم اندي ملسنو قوموا يادرسو اندي عرفنا ودا تنش اندي عرف وينبه نائمكم يتنيان دمو لما كسكسنا ويتر انكوان دي سجد هي سنة رمضان بكاسان كرمضان وجم ሁለት አዛን ነው የሚደረገው ፈጅር ማለት ነው نعم ስለዚህ የብላል አዛንም ይሁን ፈጅሩል ካዚብ እንዳይከለክላችሁ ነው ለምን መጀመሪያው አዛን የሚደረገው ለሶላት ሳይሆን የቆሙ ያደረሰው ሶላት الليل እንዲያርፍ የተኛ እንዲቀሰቀስ ነው وليس الفجر أن يقول هكذا فجر ብሎ ማለት ይሄ አይደለም ምን ማለት ነው ፈጅር ብሎ ማለት ብርሃኑ ቀጥ ብሎ እንደሻኛ ወደ ላይ ሲወጣ አይደለም ብርሃኑ ተዘርግቶ ሰማውን እየበራ ከዛ በኋላ የማይጠፋው ፈጅር አይነት ነው እንጂ ትክክለኛው ፈጅር የብላል አዛን የሚደረግበት ሰዓት ያለው አይደለም وجمع يحيى كفيه يحيى راوي الحديث مدافون سبسبنا حتى يقول هكذا لك እንደዚህ سبسبنا እንደዚህ ወደ ግራና ወደ ቀኝ እስኪ ዘረጋ ድረስ ብርሃኑ ማለት ነው ومد يحيى اصبعه السبابتين እንደዚህ ሰባባውን እንደዚህ ወደ ግራና ወደ ቀኝ እስኪ ዘረጋ ድረስ فجر الصادق እስኪ ወጣ ድረስ ማለት ነው قلت على ومن اكل شاكا في طلوع الفجر ጠርጥሮ ገና ፈጅር አልመጣም ይያለ የበላ ሰው فصيامه صحيح ትክክለኛ ነው ጾሙ ቀዳም የለበትም لانه لم يتبين له الخيط الابيض من الخيط الاسود من الفجر ሰውየው ስላልተገለጸለት የንጋት የፈጅሩ ንጋት ብርሃንና የማታው ጥቁረት ጨለማው ስላልተገለጸለት በጥርጣሬ ስለበላ ማለት ነው نعم قال فصل وينتهي الصيام እንግዲህ ጾም ከፈጅር الصادق ይጀምርና وينتهي የሚያበቃው الصيام بمغيب قرص الشمس ማለት የፀሐይዋ ዲስኳ ክቧ ሙሉ በሙሉ ስትገባ የዛኔ ያቆማል ነው وينتهي الصيام بمغيب قرص الشمس ሙሉ በሙሉ ፀሐይዋ ስትገባ ስትጠልቅ ጾም ያበቃል ولا يضر بقاء الحمرة في الأفق أي قدام نعم مقرتو ማለት ነው የቅላቱ አድማሱ ላይ ኃይለኛ ቅላት ቀይ ሆኖ መገኘቱ እንደሳት መቅላቱ አይጎዳም ሙሉ በሙሉ ፀሐይ ከገባች ጾመኛ አፍጥሯል والدليل قوله تعالى ثم أتموا الصيام إلى الليل كذا ጾምን ጾሙ ያዙ እስከ ሌሊት የሚባለው እንግዲህ ሙሉ በሙሉ ፀሐይ ገባች ማለት ሌሊቱ ገባ ማለት ነው روى البخاري ومسلم عن أبي أوفى قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر كملكتنياو ጋር ነበርን በጉዞ ላይ فقال لرجل لأند سو من الرسول عليه الصلاة والسلام انزل كجمله وردنا فاجدح لي لني بسو بتبتلني قالوا الرسول عليه الصلاة والسلام قال يا رسول الله الشمس يا رسول الله صحيح والقباتشم صحيح قال انزل فاجدح لي وردنا بسو بتبتلني قالوا ሁለተኛ ጊዜ قال يا رسول الله الشمس صحيح قال ሶስተኛ انزل فاجدح لي ورده بتبتلني بسبسلني بس قالوا فنزل فجدح له كذا وردنا بتبتلاቸው فشرب عليه الصلاة والسلام رسول عليه الصلاة والسلام ጠጡ كان صائما ጾመኛ ነበሩ ثم رمى بيده ها هنا ከዛ በኋላ እጃቸውን እንደዚህ ወረወሩና ወደ ፀሐይ መውጫ ማለት ነው ወደ መሽረቅ ها هنا ማለት ወደዛ ነው ثم قال إذا رأيتم الليل ليلتين ከተመለከታችሁ أقبل من ها هنا ከፀሐይ መውጫ በስተበኩል ለሊቱ መምጣቱን ከተመለከታችሁ በሌላ ሐዲስ وإذا أدبر النهار من ها هنا ቀን ደግሞ ጀርባ ሲሰጥ ካያችሁት
በፀሐይ መግቢያ فقد أفطر الصائم ጾመኛ አፍጥሯል ባይበላ ራሱ ወቅቱ የሌሊት ክፍለ ጊዜ ነው ጾም የሚባል ነገር የለም ሌሊት ላይ وزاد عبد الرزاق في مصنفه عبد الرزاق دم مصنفه لا يጨምሯል ولو تراها أحد عند سو مات بفلك على بعيره جمله لا هنا لرآها يعني الشمس صحيح ملكتها المعرض الرسول عليه الصلاة والسلام بفتروا بالساعات معرضنا برقت عند سو ترارا لا هنا كفة بوتا لا هنا أدماسو لا صحيح تلو لا تلقى تشلالج لذا هون ودا صحيح مقبي ያሉ ሰዎች ቶሎ አያፈጥሩም ፀሐይ መውጫ አካባቢ ያሉ ሰዎች ቶሎ ነው የሚያፈጥሩት ቶሎ ይነጋላቸዋል ቶሎ ያመሻላቸዋል እነዚህ ደግሞ ቶሎ አያነጋም ቶሎ አያመሽም ለዛ ነው የሚለያየው የአፍጥር ሰዓቱ ማረና የያገራቱ واسناده صحيح لكن انفرد به عبد الرزاق عن سائر اصحاب ابي اسحاق السبعي على كل نعم رسول الله الصلاه والسلام لك ፀሐይ ሙሉ በሙሉ እንደገባች ሙባደራ ሩጠው አፈጠሩ ይሄ ደግሞ ሱናቸው ነው እኛ ምን እንከተላቸው ገባል ሙሉ በሙሉ ፀሐይ ከገባች ማፍጠር ነው ሙአዚንን መጠበቅ አለመጠበቅ በርግጥ ላናቅስ እንችላለን ትክክለኛ ሙእተመን የሆነ ሙአዚን ከሆነ በሱ እንዳለን ወይላ አዛን ለማስፈርቱ ፀሐይ መግባቱ ነው ለመጾመኛ روى البخاري ومسلم عن عمر بن الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا أقبل الليل منها هنا لليتو بزي بستقل بصايم موجة فيتون أزورو كمتا وأدبر النهار منها هنا جربا كسته كانوا دمو جربا يسته كهيده بزي بصايم مغبيا مالنو وغربت الشمس ፀሐይ ከተለቀች ቁርስ ማለት ነው ሙሉ በሙሉ ክቡ ዲስኩ ሙሉ ጥልቅ ብሎ መግባት አለበት فقد افطر الصائم ጾመኛ አፍጥሯል خلاص قال شيخ الاسلام ابن تيميه رحمه الله كما في مجموع الفتاوى 5 مجلد صفحه 215 ገጽ ላይ ምን አለ شيخ الاسلام اذا غاب جميع القرص ሙሉ በሙሉ ከራቀ ሙሉ በሙሉ የፀሐይ ዲስኳ ክቧ ሙሉ በሙሉ ከራቀ ከእይታ أفطر الصائم صومنيا يا فطرال ساعته درسوال ولا عبرة بوتا يستون بالحمرة الشديدة حيلنيا كلاته مقنيته مقرته الباقية في الأفق أدماسو لاي حيلنيا كلات مقويته أي قدام الشاهد صوم مجمرو من فجر الصادق إلى غروب الشمس هكذا الله جل وعلا ببرهان بوقت العينو الله مملك اللبن فقه في الدين دين لا مجنزب على اللبن من يريد الله به خيرا يفقهه في الدين الله خير في اللي قلت تنسوا دين يسجن الزبوال بزو سووجه النجر أياكم الله جل وعلا إن جعلنا طلاب علم الحمد لله بنعمته تتم الصالحات سبحانك وبحمدك لا إله إلا أنت استغفرك وأتوب إليك